الزول في اللوان جراون تكثيوين تغال غروان دقوس مكثير تفسوثين 80 81 زوج الاف ويوان المنواش كير قوس انا غاد نولي كيرا نوطن نجاون تكثيوين عندك نولي ثمغليوين كيرا ما كيما ناسن اتزويرا دوين تولمتي دا شحال تيكالتورا نورد دين غامير انا مغناس دوكلان ميليتون سوسيتي كان قاص فرانسيست الزول فلاك نوردي الزول فلاك رشيد الزول مسبليدن انتيكي 5 مره نوردي اسقسي كان مزوارو ذا شو وزامول نيزم زان كين يسعان تفسوثينا كين اما 80 تيزوزو 81 في فكايث زوج الاف ويوان تفسوث كانت المثني قبلين كيسو مثلا إسعان غورك نار سقسي حاجة وسين وسقسير لا شو تحاواش يزمض أد تفرض سوق منو غاكي أنت ماجيث ناس فرانسيس كيل بيلون faites-vous de combat identitaire de 80, 81 et 80 et 2001. Donc les deux dates Izmzegi donc Macadamia 80, 81 et 2001 ce sont des dates de haute lutte mais aussi de douleur مثل القبائل. دونك هذا منه في مكيثنا دونك في دونتيتينا اذا غنثبويد اين دبوي ثنطر في مثل القبائل سورتو 2001 80 aussi mais surtout de 2001. دونك ما نهضر في افريل 80 افريل 80 نزرد شو ديران دونك يضرد خطر حفصن سراي مولود معمري تسداوت نتيزوزو في لا بويزي كابيلونسيان دونك ما وايك تجيك شارن دونك افريل 80 ماشا نكيني روري بوشفان افريل 80 سي لو كومول دو لوت دو باريت 40 ans à peu près ما هضرات في لي لوت يمازيغن على القبايل pour la période contemporaine donc يعني غارفن لا بلو ريسونت زعما سميتيه منه شمون قار لا كريز بربريست amenant les années 60, amenant surtout les années 70. Donc, avec 80, je crois, c'est une maturation de toutes ces luttes et de ce front avec 80. Tafathis, c'est important de signaler, c'est-à-dire, Khasma il est pendant une période, il y a en 85, Zemra Idinaïtika aussi a fait l'explosion en 88, le multipartisme, etc. Donc, mais voyez, je crois que c'est la première manifestation d'importance pacifique des Mourtes de Zaïre. Il y a de la façon 63, il y a donc la création de l'Académie berbère, il y a beaucoup de luttes clandestines. Les années 70 aussi, c'est une période charnière au Khaled Sintso. نسميتي يما ناس واحد وهارون ام سبال المجبار قاسي الناس دونك يارسنا كلي حسين شرادي etc. Mais oui, c'est le cumul de toutes ces luttes incarorées et de ce front avec 80 où le message de 80 على سبب سنة نسيدير خاطر اتصل يبوي دونك ما نمقل سميس pour moi avec 80 il est représentant شتاقي دونك الاساس ديون سيتي جدا ومنو افن كيفنا 2001 يميال هذا الشطوح خاطر ما تشفام 2001 سميس يفرض قرانيث دونك يولد اسمين غان قال محمد سينيسا dans une brigade de gendarmerie qui est supposée être un lieu de sécurité. سيجي سيد فريثيد ثمتسنت نكثر 100 المزيان تسلاوين وصيلة لا تلاوين كمثن. Donc كاين شكا بالك سي l'une des périodes les plus douloureuses de مرت القبائل. Bien sûr ما نهضر دساكي ما نمقرس تلقاي ما نمقرس دو لوان les deux داتاكي ماشي كان سوان استقلال comme le père charnière, mais c'est quand même des dates importantes de Goumenno à l'identité na. L'identité amazigh de façon générale et l'identité kabyle aussi, parce que l'anouid Smith, Assagi amenno Smith l'identité, qui je crois grâce à toutes ces luttes, donc et qui a vu que moi je l'ai il faut à chacun soit l'imazigh en Tunis, l'imazigh en Maroc, ils ont repris le flambeau. نكشوك هذا زلام قران يتمرت القبائل روسي فاش تاقي ما هضر سميتها في لي بيلان
دونك ما نهضر جوست في لي بيلون اشو دبونويي التصيد نبوي هاد الشروع كان كان هذيك السن لي بلوز امبورطون ثمو عليهم كيني تم زوارو ثسقي ثم زياث الي اوفيسيال ديال الجزائر الي اوفيسيال سي الماروك دونك خرجت شو سي الماروك كما كيدنيا تيسنف دونك دي سميس امشي دبويا فريد ثم زياث سي بار ايتاب ناقل ناسيونال en 2002 ام بعد اوفيسيال en 2016 ام بعد en 2020 ارنان دحريش دخل سميت البريومبيل لا كونستيسيون الجيريان زيج قارن الجيري بي عرب زيج قارن بي عرب اي امازيغ ودنيا تقارب لي اون ا يو تو لي زاكي ينبغى نكون ويديسنا غنا في ليدونتيتينا في كيفنا ماشا الا وسولو في دنبوي دونك كان ولا سي دي زاكي ماجور سي دي زاكي كوم اسي امبورطون الا دان واش اللي دارنا كنت ما وايش سي 80 داكي التص تيراديلا التص ينظر يكشنن دونك ثلاثنا ثن كيثنا فقيم خاطر لا دوكو لا لي داتاكي صافي اين اثفن بليزيور جينيراسيون دي ميليتون الساكي ما هوايش يفقد الغلاس غاشي دونك الا واشو الفايده ديال الناساكي ناك سورتو هو كاع يقيم خاطر جانسيست سور سا باش يقيم الازكى سي بلوس لا برودكسيون اكس واحد من خاصك امنو تسالثيث اوسي الى قد يقيم اوسي ميم ممنوع تسالثيث الى قد يقيم كان سي دو كومبا كي se font en parallèle voilà ثاني مثال نوردين ميد بويضا كي ولا تمازيغ كي من ديتو تمازيغ كي تدنيض ثلاث قبائل ثموت قبائل لا شاوي ثموت شاويين دم زابي ثموت زابيين دونك من كي كي هذا كي تلقيت تشنويت ياكو تمازيغ سومثا ونزميرا غاتوغا امنوغ غاف ماكيث وزميرا ديال اللي بغيت تسرثيث سواء نظن النوردين فما كيث كي نتمازيغ ما لا متسعيه امكانيس اني من قارن فرنسي ان ستاتيو دون لي انستيتيوشن وزميرا تروح لبعيد امشي زما ديال لي واش كي زما ديال لي نغراو ونلي زعما كذاي دون ان ريجيم نون ديموكراتيك وزميرا ثم زيغ كي ثم تسعو un statut dans une place. Juste à Morlini. Je suis d'accord. La réponse à Edfika, je suis entièrement d'accord avec Edfika. Vous avez attention, est-ce qu'on verra? خاطر ثلاث نيونس اش نبغى نكوني انا سموسان والشكوار نبضيف زعما نهضر سلقاي بارابور او كوز يا بليزيور كوز صافي دير كاين البروبليم كي تمازيغ ماشي هو اللي تمازيغ ماشي هو بوسا هذا هو القرون كهدان دونك mais oui, c'est un cumul. C'est un cumul. Et on a qu'un bhar sabousan, c'est un cumul de haute lutte. Il a وشو روح نتوقع اسمه l'islam كتعرف نكراوري ذوي ذا شي جران يقفدن وذم يتفرقوا يافا نكوني les ancêtres non donc imorana les plus proches ils ont repris ce combat donc c'est روحن اسمي de ça l'Afrique du Nord mais on a repris ce combat il a un renouveau pour le combat, pour l'identité, pour la culture aussi, pour la langue. كيليش بها ربي وفقا كمية النيض ونزميرات نفرق. Ça veut dire la politique c'est quoi? La politique c'est la gestion des affaires publiques dans l'État. Et puis il a dit وحريش يرتشيون الدرع. Ça veut dire le pouvoir politique, et ça a un rôle important. Smith dans l'attribution des droits aux citoyens. Ça veut dire un pouvoir autoritaire, il vend les revendications que nous avons. Donc, pour te répondre par rapport à la question, effectivement, je suis d'accord avec lui par rapport à ça. C'est important aussi, il a en considération, les luttes, c'est des luttes pacifiques. C'est des luttes pacifiques. نوصل خاص ما يلاش قرا ونبغي راه وين نبغى اكيد نبغى مي ما نموقل pour un laps de temps parce que maintenant dans l'histoire 60 ans 70 ans de lutte à dîner de lutte avérée c'est 49 à Saboussane Thamazir là refusé occulté opprimé
ما سميتها les années 50 نغان كاريمون نغان سميس لي بروميي مي هو كي يفغن يوكل الجزائر وزكا غاتسيري تمازيغ نغانتن هذا هضره في 63 في 70 سميس 80 سيتيرا 2001 نهضر في المساكر اللي طارت مول القبيل اوسي مي اساكي ناكيد تروح باريطا اساكي تمازيغ ثوغان تونصيف في ثمورة الجزائر ثوغان في ثمورة المغرب دونك امن نوغنا هذه السيوض ما نقول استمات النظام وذيك نوغن ميال ثمازيغ ميال ليدونتيتي نكوني اثني دني ناساكي بومديان بن بلاغ لي بانارابيست لي اسمي سويديك سان اوسي لو كورون كونسيرفاتور اوسي دو ريجيم لي اسلاميست اوسي سميس l'association اللي كان جمعيه العلماء المسلمين دونك يديروا لنا en 31 je pense il faisait partie des gens qui chantent le panarabisme. Donc ويجي عندنا ناساكي مع المقرط دونك من نرى الميزه ناساكي امن نوغنا اكذني اثني كيلو شكو غاساكي بومديان وتتسدرنا التصميم كذاين ذكوين الهان ماذا نكوني امن نوغنا إميكسفا إميذا من نوغ تيروكزا الساكي نتالي تصدر زدات دونك تقرا الساكي الجزائر ساشي ما هضر هذا الساكي دونك لي دوبوي اون اني نا 2 ans قاعدين الساشي بالك l'une des périodes les plus difficiles de son histoire ما ثم par rapport à وين كتقرا السرتيث نهار الديمقراطيه اكسيتيرا مشى في كاد ليكزومبل مومديان باسكو سيتي ان تيران الساكي نكوني هادي شويه فدرن سما ذا منو اكزديا منو تودوث شويه فدرن صافي شوف هاي الدنيا ونزميرا نفرق منو اون بو با سميس الفرق نفرن منو افثوك ذوث سميس لو كومبا بولي سميس لو كومبا يتمازيغ يشود السرتيث جو سو انتيرمون داكور avec lui mais va dire nous avons eu des acquis السجل نكون يربحن شو avec des petits pas السيد نور الدين ما المقل ثغار مزوين انو دي تذن اوغان بومدين بن بلا سي ثما نار بساد محضر مثلا هارون محيا سي ثما نظن يعني بور سيتي جوست كالكو نون دو باري دوتر وكذا نيفانن انو مزوي يشوفوا في كذا ديفكان امور نسن من نور غافتي ذات سماتشير وكذا ديفكان ثو ذات نسن اذ كان كاس اسقسي غنقالو غنتطلع نور الدين اسقسي نقالو ذاك نتوالي تسيرتيثو صعرف نا لا بوليتيك دارابيزاسيون انو يدم وذافو الجزائريين سي 68 الماتوغا لا دغا انك هو كان كيرو يكمل سوغار نزغا سي 62 لكن سي اتاكي دون ان بروميير تو انك هو ريفيز نا لو سيستيم ايديكاتيف il est pratiquement arabisé à 100% ما شاف كان توالي تينغلا فينا لي مينيستير يوز في طايا دي زامبوز لارابيزاسيون تو ازيموت كي نقارن فرنسي ستوصل المينيستير دو لا كولتور يزامبوز كلشي ديال الستعرف ministère du commerce les enseignes ديال الستعرف المينيستير دو سبور ادال كان دي انستركسيون بلي لي كومونيكي ديال الستعرف تازورير كولتور اي ار دو فاسون جينيرال تولد رمضان كي يا رمضان تولد دو بلوس اون بلوس ليتا الجيريان il met beaucoup de budget dans les feuilletons de grande qualité زيك يتساوي دي فeuilletons turcs نا مكسيكان عرفت سي دي تيماتيك الجيريان مي ديغيير سا تولي ميم في واشولين تقبليني كنت تاخذ رمضان كيش كنظن لي فيوتون شاك شان عطاتي قال واحد 60 شان سا براتيكمون مسلسل ناس على الفيوتون ناس اسمي تعريب داير لا كاليتي ني لا تيماتيك كي ا issu de la société donc c'est l'assimilation شكير يعني حتى سي مسناون كي لي زوبسيرفاتور ذا شو وي فننظر ذا شو ذا شو تمور لينا ذا شو ذي سوير نو ذافو كي الجزائر زفير بوين شتاكياك اسكو دير لا بوليتيك دارابيزاسيون تو ازيموت نكسميها لا بوليتيك داليناسيون تو ازيموت c'est-à-dire l'arabisation se fait depuis l'arrivée de l'islam à Frère-Touyafa. C'est-à-dire c'est une arabisation qui est intimement liée à l'islam. L'islam est lié à l'arabe. Ça veut dire la plupart des défenseurs de l'arabe, même Zmaraïdina, Gdoud, Amchtouh, l'arabe est la langue du Coran. Ça veut dire que tu ne peux pas les dissocier. Il faudra que tu aies
la touche de l'islam dans les programmes de propagande. C'est-à-dire que ce n'est pas des problèmes typiquement des régimes autoritaires. Assagui, elle fait partie de l'identité de l'Algérien. Depuis le viol en 62, d'ailleurs, les nationalistes, durant la guerre de libération, le plus connu de Ben Ramadan, mais qui me louait d'après. C'est-à-dire, d'une part, une aliénation culturelle et d'Iran, l'islam, ça veut dire c'est un privilège pour les Nord-Africains d'adopter la religion et sa langue. C'est d'une aliénation. D'abord, les gens qui veulent nous aliéner, ils sont eux-mêmes des aliénés. Il n'y a pas d'Arabes en Afrique du Nord. Mais ils se comportent comme des Banu Hilal des temps modernes. Oui. En costume cravate. C'est ça ce qui est. C'est lié à ça. Ça veut dire que une chose, nous toujours. Mais les scientifiques, avec les scientifiques, c'est des projets, des projections politiques. C'est quoi le problème? C'est-à-dire qu'il y a les autochtones de Canada, ils ont vécu la même chose. Je ne voudrais pas faire de parallèle par rapport aux dommages des uns et des autres, mais les autochtones du Canada, ils ont vécu la même chose. L'Église, dans des pensionnats, des Églisiens, des Romains, etc., parce que c'est de l'archaïque, etc. Donc, l'intention de l'Église, mais c'est une catastrophe. Etc. Je pense qu'on n'est pas loin de connaître. Donc l'assimilation, la période spécifique, ça veut dire pourquoi, comment se fait-il que s'acharne. Mais vrai, d'emblée, ça veut dire la politique d'arabisation, la politique d'aliénation assyrienne, qui est d'arabisation, parce que par rapport au thème choisi dans les chaînes de télévision, etc. ما استكذب وقشيش n'importe qui. ما استكذب وقشيش سكوس ما يسوع 3 سنين سكوس ما يبدو يفهم تمثال استكذب ان ريجيم اساقي اتمقل دي زادولت دي ثمورة القبائل عندها سيت اون ريجيون بيرمون دينيا امازيغوفون اتفضل لان سان اون prédisposition à absorber le consommable en langue arabe. C'est une prédisposition. Pourquoi? Parce qu'il est ancré plutôt dans leur culture. Le cas de nos concitoyens algériens, parce que, pour moi, c'est des aliénés. Des Mazérans, ils sont aliénés. Parce qu'elle ne fait pas partie de leurs habitudes culturelles. Mais si nous sommes indexés. Les sionistes, etc. C'est-à-dire, émis nouhi, anx, d'achoun l'ankuni, anxi maintenant de tadouli, Arworson, Chouramaken, on ne fait pas partie de la communauté. Donc, les exemples guides fikir, à Faina, Goussanagi, Nicolas de Sénat, le Masfir, à les mutations dans le régime algérien. Le régime algérien, Vioun, donc, l'Algérie post-indépendance, suite à un viol institutionnel, c'est l'armée des frontières qui a des règles à leur guise. Des périodes plus molles. Après Boudchadli, c'était moins serré, entre parenthèses. La décennie 90, c'est une décennie malheureusement dramatique de Zaïre Soumatha. Mais c'est 99, en 2019. Nous devons une certaine mollesse comparativement à la Boumdienne. Ça veut dire les concepts de Tsouanasagi, que je les lis, mais ouais, au règne de Boumdienne. Ça veut dire, le plat, c'est le même menu, dépendamment de la composante du moment, le niveau de répression,
le niveau d'acuité, le niveau d'agressivité du régime, c'est مقالات. Mais sinon, ديول البلا, il n'y a pas beaucoup de changements ici. Donc la prévision que fait هضر, durant les années 70, ça fait pas longtemps. Et puis je pense, c'est une autre mutation qui est en train de s'installer et elle dépend essentiellement des gens qui gouvernent. Les gens qui gouvernent, les gens du moment, ils dessinent un petit peu leur façon de voir les choses à Kinsnewa. نوردين نبغى تعطي المليح توغا ويكفينا دير كان وليك نغا مليوني فرتي دغنوت كان كي كيسمع ولا لا دغا بغات فكر اذن نسيرم ذاك لقاها اقباليا كي كيتنفا لا ريبريسيون كي ديرونا كفلاسن لقاها تمسك كان الوقت كلشي غادي يعدي خاطر زميرات ديجا ولا يون غافول الامريكان قصيح مليح في تنسى تيزرفان بومدان دي ثمورث دونك لقاها سنيفا لاياس دونك اقلا نتمنى خاطر ديس وسندا هذا هو كاين الى قد يصير وزمير هذيك ملي كيسي تسكتي كي لا ريبريسيون الناس شو زعما في دينا دي مساني كاين كوغا ايلين السيرم توجو رشيد شو اوبتيميست كاين يفغا كاين يفغوا الحال غاض الحال كاين يفغوا الحال ديال السويث افيكتيفمون في نتيد الجزائريين سومثار قبيلون بارتيكولير تاشين تيدير نساكي ما هوش تسويث وكاز ثالث مورث اشو سيد النيض سي اون بيريود ديفيسيل مي تعدي اي بوي نعدد ديك السجلين ميدنا خاصك الى الحرز دم قران الساقي وذي يتسارون ما ماشي ذي مليان ذي 100 وذي يخدم من تزوري دون تو لي دومان لان سواتاس نسخاس بوتيتر دي دومان بوليتيك اكسيتيرا مي الا وسير بس خاص يقول ماشي باسكو نخاص اكزاكتومون ما تحرص ديونا ما عندكش il fait ce qu'il peut وتخدم لك الشهوات اكسيتيرا وباقي نشوفنا باللي الجزائريين سومثار القبيل en particulier نبغى يكولي une grande partie انفغال لهنا انفغال لهنا et puis effectivement c'est الحق c'est un message d'espoir qu'on lance à chaque fois. اكيد لما تموت القبائل اما الجزائر اما تفرق سومثار وي ثاني ميرسيك نوردين مدكنوين هذاك المثل اللي قيم لنا وكاين سكاتي كان مزوامو نعتمر لين نوردين غامير يدن بواي دون مازال هذه لين وقاد ادي مسلين اسيا غازات اسيا دين او دينير قيمات ذي ثالويت